مارا مردما گوں نفرت نہیں، مارا اے عملا گوں نفرت ہے۔ مردم مارا دوست ہے۔ آیاں کایا ہی حق داتگ کہ لو پاس بکناں کہ بگوشاں کہ انسان واسطہ چی شر ہیں؟ انسان اللہ تعالی پیدا کتا۔ اللہ تعالی بس رائٹس ہستیں کہ آ بگوشی کہ ای مردم حق چیاں۔ مردم ما آئی شریہ لوٹے، آئی شریہ واسطہ ما آئی را گوشی کہ تو ای کارا مکن، ای کارا مکن کہ گڑا آئی واسطہ ہمیں آئی امتحانی کہ ای وڑی فیلنگ سرا اچھی ڈولا رد عمل کن۔ مسئلہ ای نہیں، فیلنگ سے مسئلہ نہیں، پرچہ کہ انچو کہ ما گوشتگا لوط قوم فیلنگز چے اللہ تعالی انسانا حساب کتاب نگری، داں کہ عمل مکن۔ اگاں ما مردما ایر بکنیں، معیار بکنیں کہ کجام چیز ردیں، کجام چیز شریں، گڑا مردم ہری گو اپسی کن، انچو بلوچ گوشاں۔ تو لوٹے کہ اگاں یک قومی ء شکست بدے کہ آ ہار بہ وا، آ قوم ء توکا بدکاری و فاحشہ عام بکن، آئی نوجوان نسل ء توکا بدکاری و فاحشہ عام بکن، تو آرام ء سرا آ قوم ء کہ استے جنے و کٹے تو آئی دیما۔ ای چیز ایوکا دین ء خلاف نہیں، بلکہ انسانیت ء ہم خلاف ہیں۔ بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ اللہ سبحانہ و تعالی ہرچ وہدہ مردمانی سرا وڑ وڑیں آزمائش، فتنہ دیم داں، آ دور ء یا آ مردمانی چکاسگ ء واسطہ۔ ہرچ دور ء وڑ وڑیں فتنہ استی۔ ہنگی ما اگاں ہنگی دور ء گپا بجناں، اے دور ء ہم وڑ وڑیں بازیں فتنہ ہستاں۔ ذکر کت نہ کناں، بلے سک باز فتنہ ہستی۔ بلے اے فتنہ توکا ہنی کہ گیشتر عروج توکا یا برز اے فتنہ کہ باز عام یا شنگ ما بگوشاں، و ہم اے بھی کوشش بیگیں کہ ہرچ لوگ توکا، ہرچ مردمی توکا اے فتنہ بی بی۔ یعنی اے انچیں مزنیں فتنہ اے، آ فتنہ ہمیں LGBTQ گوشنتے، تو ہم سرپدے کہ اے چی چیزے۔ اے یک سکی مزنیں فتنہ اے۔ نی اے فتنہ ء بابت ء ما اولی چیز ہمشی کہ ما وت سرپد ببیں کہ اے فتنہ چی یے، چے ڈولین اے، او مردماں ہم ما بلوٹیں اے چیز ء سرپدی ء بدئیں کہ اے فتنہ چی یے او اشیا چے ما شما وتارا چتو رکینیں اور ہما مردم کہ اے فتنہ ء بارہ ء شریں گپ جناں۔ چی مردم ہستاں کہ انشاءاللہ دیمترا من تو ہمے چیزے ذکر کنیں کہ بازیں مردم اے فتنہ ء بارہ ء شریں گپ جناں کہ نا، اے شر اے، اے چو، اے فلاں، اے ڈول، اے ایشانی گپانی جواب ء مردم چی وڑ پیما بداں و ایشانی کہ افکاراں، ایشانی کہ سوچ و فکراں، ایشاں ما چتو یعنی جواب دات بکنیں نا؟ یعنی ایشانی توکا موریلٹی نام ء، اخلاقیات نام ء چیز نیستی۔ ای اخلاقیات، موریلٹی کہ استے، ای چی چیزے چونیا؟ نی موریلٹی ء چہ پیسر ما بگوشیں کہ ما چی واسطہ موریلٹی ء لوٹیں زانیں، پرچا کہ ای کہ ہمے کہ ٹاپک سر مرچی ما گپائیں LGBTQ ء، کہ بیسیکلی ایشی مطلب اشیں کہ ما لوٹیں زانیں کہ کجام مردم گوں کجام مردم ء جنسی تعلقات ایر کت کن و کئی گوں ما ایر کت نہ کن۔ ایشی ء بیسیکلی سیکشول موریلٹی گوشاں۔ و سیکشول موریلٹی سرپد بیگ ء واسطہ مارا اولا زانگی موریلٹی جند چی، اخلاقیات جند چی، و اخلاقیات کجا چی کہ آ کجام مردمے ای حق ہستیں کہ لو پاس بکن یا کہ بگوشی کہ ای چیز اخلاقی، ای غیر اخلاقی۔ نی چونکہ LGBTQ ویسٹ نیمگا چی اتکا، نی مارا زانگ لوٹی کہ ویسٹ موریلٹی چی۔ اگاں ما بچاریں ویسٹ موریلٹی ء فی الحال انیگیں دنیا ء توکا ویسٹ موریلٹی کدی ودی بیتا، گڑا ویسٹ موریلٹی کہ انیگیں زمانگ ء ہما کہ ہما موریلٹی ء سرا آیاں، آ ہبدمی سنچری ء شروع بیتا کہ آئی ء گوشاں ایج آف انلائٹنمنٹ۔ و ہما زمانگ ء ایشاں کہ ہما موریلٹی کہ ودی بیتا، آئی ء آ گوشاں فاؤنڈنگ فادر جان لاک بیتا کہ آئی ء مورل لبرلزم ء ٹرم آورتا دیما۔ بیسیکلی مورل لبرلزم چیا گوشاں؟ لبرلزم یعنی موریلٹی ء توکا۔ و لبرلزم موریلٹی ء توکا چی؟ ہرچ مردم ء فرد ء ہمینچو آزادی کہ یعنی بیسیکلی آئی ء گیش ء چہ گیش فریڈم دیگ بہ بی انڈیویجول ء۔ و گورنمنٹ و سوسائٹی بایدیں ہمے چیز ء توکا جہد بکناں کہ انڈیویجول ء گیشتر رائٹس بہ دیاں، ہمینچو کہ دات کناں بہ دیاں تے۔ اے لبرلزم ء فاؤنڈیشن ء۔ یعنی فردن مردم ء واسطہ بہ بی بس۔ جی ہو، مردم ء واسطہ۔ و سوسائٹی ء سرا انچو غور نہ کناں، گیشتر غور انڈیویجول فرد ء سرا ہیں۔ کہ اے چیز۔ جی ہو۔ او لبرلزم یک ما گوشت کنیں یک وہیکلے، یعنی یک طریقے کہ اشانی ہما مقصد ءِ سر بیگ ءِ واسطہ۔ اشانی مقصد چی ایں؟ گڑا اشانی مقصد دگہ یک ٹرمے یوٹیلیٹیرینزم گیشتر ہمے گپا کناں۔ یوٹیلیٹیرینزم چی کہ میکسیمائزنگ پلیژر و منیمائزنگ پین، کہ انسان ءِ وجود، دنیا ءِ توکا وجود ءِ مقصد ہمیش ایں، آ گیش ءَ چہ گیش وشی حاصل بکن و کما چہ کم درد حاصل بکن۔ یعنی وہدی آیاں، یعنی پیسرا چی بیتا؟ پیسرا آیاں گوشتا کہ مئے مقصد چی کہ ما شریں کار کنیں، ما جنتا رویں، یا کہ اگہ ما خرابیں کار کنیں، جہنما رویں۔ و بیسیکلی آیاں ریلیجن ءَ چہ وتی ہما احکام بیتگاں زرتگاں۔ نی وہدے اشاں ریلیجن پشتا یلہ داتا، گڑا اشاں یک حسابے ءَ وت ہما وتی ہدا جوڑ بیتگاں، یک حسابے ءَ تو گوشت کنے۔ آیاں دیت، آیاں گوشتا اے دنیا ءِ زندگی بس ہمے زندگی کہ مارا ہمیشی توکا زندگی کنگی و پدا مرگی و روگی۔ گڑا اشاں گوشتا کہ چونکہ مارا دنیا ءِ توکا زندگی کنگی، گڑا دنیا ءِ توکا پرچا انسان ءِ توکا فطرتاً ہستیں کہ ما ہر ٹیما وش بہ باں۔ و اے مئے توکا ہم ہستیں، ہر کس، ہرچ انسان ءِ توکا ہستیں، وش پلیژر آئی ءَ وش بی، او درد آئی ءَ وش نہ بی انسان ءَ۔ نی گڑا اشاں ہمے حساب ءَ گوشتا کہ چونکہ مارا دنیا ءِ توکا زندگ بیگی، گڑا آخرت نیستیں، مارا دنیا ءِ توکا ہرچی زندگی کنگی، گڑا ما ادا چی کنیں؟ ما ہمینچو گیشتر مارا مزہ زیرگی، پلیژر زیرگی، ما وتی کہ زیادہ بکنیں، و ہمینچو درد کمتر بی ما کمی بکنیں۔ و ایشی طریقہ آیاں چی گوشتا؟ گیشتر گوشتا ہمے لبرلزم یک طریقہ ای، ای چیزے اچیو کنگ واسطہ۔ لبرلزم چی کہ مردماں ہمینچو زیادہ آزادی دیگ بہ بی، او کہ مردم وتی پلیژراں اچیو بکن۔ او مردم ءَ ہمینچو کہ آبسٹیکل چیز ہستاں، ای دیر کنگ بہ باں، تاکہ آئی ءَ درد مہ رسی۔ گڑا وہدے کہ یک مردمی ءِ زندگی ءِ توکا آؤٹ لک انچو بی، پہ لائف ءَ ہمے حساب ءَ چاری، گڑا اے چیز نارمل ایں کہ آ بگوشی کہ ترا ہرچ فیلنگے کیت ایں، باید ایں مردم آزاد بہ بی، آ فیلنگ ءَ وتیگا ایکسپریس کت بکن یا کہ ہرچی کت بکن، کس آئی ءَ جست پرس کنوکی مہ بی، چاہے آ چطوریں شریں فیلنگے بہ بی یا کہ ہرابیں فیلنگ بہ بی، آ گوشاں دانکہ آ دگہ کس ءَ ضرر نہ دیگا ایں، گڑا آ بایدیں اوشتارینگ مہ بی۔ پدا ہما ہارم پرنسپل یکے ہستیں، یک فلسفرے بیتا جان سٹوارٹ مل، ہمائی، آئی ہمے ہارم پرنسپل آورتا، آئی گوشتا کہ تو ہرچی کت کنے، ہر انسان ہرچی کت کن، الا کہ دگہ مردماں ضرر مدن۔ بلے پدا ہما گپیں، یعنی فریڈم بہ بی شر، فریڈم ٹرم فریڈم بہ بی شر، ایکوالٹی بہ بی شر، ہارم بہ بی شر۔ نی ای درستانی توکا ایشی معنی، ہما ٹرم ءِ معنی، فریڈم ءِ معنی یا کہ ہارم ءِ معنی، ایشاں وتی حساب ءَ جوڑ کتا۔ ہارم چتو ہارم بہ بی، یعنی چتو یکے ہارم رسی۔ صحیح؟ یعنی بیت کن اے چیزے توکا مثال اے، انچو کہ تو گوشگئے، انڈیویجول مردم ءِ سرا ہمے چیز فوکس کنگ بیتا کہ آئی ءِ کرا مورالٹی چی اے، آئی ءِ را دیما آبسٹیکل مباں، آئی ءِ را آزادی بہ ملی، آئی ءِ را وشی بہ ملی۔ آئی ءِ وشی بیت کن منی واسطہ ہرابی آں، دومی مردم ءِ واسطہ ہرابی بہ باں۔ اے چیز بیت کن؟ جی ہو، بالکل۔ یک مردمی شری بلکیں دگہ مردمی اثر کن، ڈائریکٹلی یا انڈائریکٹلی۔ یعنی معنوی نقص، معنوی نقص، یعنی بزاں آئی ءَ وش مہ لگی یا کہ آئی ءَ انچو کہ گوشاں، یعنی فیلنگ ہرٹ کنے۔ جی ہو، بالکل، فیلنگ ہرٹ کنے۔ نی ای چیزانی ڈیفائن کنگ آیانی کرا اولی گپ ایشی مشکل ایں، ایشانی ڈیفائن کنگ۔ فریڈم ءِ ڈیفائن کنگ یعنی چنچو حد تک انسان ءَ فریڈم بہ رسی۔ صحیح؟ انچو کہ ما زانیں کہ الٹیمیٹ فریڈم یا کہ، یعنی الٹیمیٹ فریڈم کہ 100% فریڈم انسان پریکٹیکلی نہ رسی، کتابی طریقہ ءَ تو گوشت کنے اے گپا، بلے پریکٹیکلی بیت نہ کن چو، پرچہ کہ انسان ءَ باز، انسان ءِ جند چونی ءَ وہدے پیداک بی دنیا توکا کہ آ چوز نہ کن من کجا چتو پیدا بیت کن، یک حسابی ءَ آئی اختیار نہیں۔ و دومی وہدے آ مزن بی بازیں چیزاں آئی توکا آئی فل فریڈم نہیں۔ یعنی یک مثال ترا دیاں، ہما کہ ٹریفک لائٹس آں، شریں، ای یک لمٹ یا انسان ءِ فریڈم ءِ سرا۔ صحیح؟ دگہ بازیں انچیں چیز ہستاں۔ ملک در ملک سفر کنگی مارا لازم ویزا لوٹی۔ جی ہو، جی ہو، بالکل۔ ہمیں وڑا یعنی انسان ءَ الٹیمیٹ فریڈم ہچبر نہ رسی۔ نی سوال گڑا ایشیں کہ اگاں انسان ءِ فریڈم لمٹ کنگ بی، گڑا کجام حد تک لمٹ کنگ بہ بی؟ گڑا اے چیزے جند ما اگاں چونی ءَ بزانیں، یکے گوشی کہ فریڈم بہ بی، مردم ءَ را فریڈم ملگ لوٹی، گڑا آ فریڈم یعنی لمیٹڈ فریڈم بی، تو یعنی آئی لمیٹ توکا فریڈم؟ چونئی ءَ آ گوشاں کہ ہمینچو فریڈم انسان ءَ کہ دات کن، سوسائٹی یا گورنمنٹ بدنت بایدیں۔ صحیح؟ بلے پدا گپ ہما بی، یعنی حتی کہ یعنی دین توکا، اسلام توکا فریڈم ہستیں، باز مردم گوشن فریڈم نیستیں، چوشیں آئیں۔ چونیا منی ہم دیمترا گپ ہمیں جست کہ یعنی آ دائماً ہمیں فریڈم ءِ گپا جنا کہ اسلام ءِ توکا فریڈم نے، گپ ءِ فریڈم نے، ایکسپریشن ءِ فریڈم نے، عملی طور پر فریڈم نے۔ تو آیا اسلام ای فریڈم ءِ توکا باور کاں؟ جی ہو، بالکل۔ اللہ تعالیٰ ہرچ انسانی ءَ پیدا کتا، وہ فری کتگی آئی ءَ، پرچہ کہ اللہ تعالیٰ انچو کہ قرآن ءِ توکا گوشی کہ اللہ تعالیٰ شمارا پیدا کتا و شمارا چکاسی۔ اگاں کہ فریڈم مبی انسان ءَ، گڑا چکاسگ ءِ فائدہ چی؟ اگاں انسان مجبر بہ بی، انسان ءَ ہچ فریڈم مہ بی، گڑا چکاسگ ءِ فائدہ ہچ نہ بی۔ او ہمے وڑا ما گوشگا اتیں کہ ما چی گوشتگا کہ فریڈم، جی ہو، فریڈم گڑا چنچو لمٹ کنگ بہ بی۔ نی سوال، اصلی سوال ہمیش انت، فریڈم، یعنی آ اوں فریڈم ءَ مننا، اسلام اوں فریڈم ءَ منی۔ شریں، بلے کجام حد ءَ تک انسان فری کنگ بہ بی؟ سوال ہمیش انت۔ آیانی نظریہ ایش انت کہ انسان ہمینچو فریڈم دیگ بی، برسی فریڈم، توری آ اے سوسائٹی سر اثر بکن، مسئلہ نہیں، بلے آئی ءَ فریڈم وتی برسی انسان ءَ۔ بلے اسلام چی گوشی؟ اسلام گوشی کہ انسان ءَ فریڈم ہستیں، او ہمی یکے ٹیم ءَ مجتمع چاگرد ءَ ہم فریڈمی بہ بی، یعنی چاگرد ءِ سرا ہم اثر مکن، چاگرد ءِ سرا اثر مکن، بلے ہما ضرر کہ اسلام ءِ توکا یہ ڈیفینیشن دگرے و ایشانی کرا ڈیفینیشن دگرے۔ مسئلہ ڈیفینیشنانی توکا ایں۔ اے گپ نہ کہ آیانی کرا فریڈم ءَ اسلام ءِ توکا نیستیں۔ مسئلہ ایش انت کہ آیانی فریڈم ءِ کانسپٹ دگرے، مئے فریڈم ءِ کانسپٹ دگرے، آیانی ہارم ءِ کانسپٹ دگرے، مئے ہارم ءِ کانسپٹ دگرے۔ گڑا ہمے وڑا او باز رندا ای ہما ٹرم ءَ کہ یوز کناں کہ ما فریڈم لوٹیں، ما ایکوالٹی لوٹیں، ما ایکوالٹی ءِ واستہ جنگ کنیں، ما چیز کنیں، اے کنیں، آ کنیں، اے گپ وشاں گوشگا۔ میڈیا ءِ دیما تو اشاں بگوشے، وشاں گوشگا۔ و ہرچ مردمی، تقریباً ہرچ مردمی، عاقلیں مردمی، و آئی ءَ وش لگاں، پرچہ کہ ایکوالٹی شریں چیزے، فریڈم شریں چیزے، اے درو شریں چیزاں۔ و باز، یعنی باز حتی کہ انچیں مسلم آں کہ نازانتکار آں، مسلم آں ہمے چیزانی توکا، ایشانی ای چیزانی توکا باور کناں و ایشاں سپورٹ ہم کناں ای چیزانی توکا۔ پرچا آ انچو زانت نیستیں و انسان فطرت اللہ تعالی انچو جوڑ کتا، آئی ءَ جسٹس، ایکوالٹی، ای وڑیں چیز آ لوٹی کہ ای چیز دنیا توکا بباں۔ بلے مشکل اشی آیانی کانسپٹ بالکل دگراں۔ یعنی آ گوشاں ما جنگ کنیں رائٹس آنی واسطہ۔ اولی گپ اشیں، اے رائٹس آیاں کیا داتگاں؟ پرچا رائٹس دیوک یکی بہ بی، صحیح؟ آیاں کیا ہی حق داتا کہ لو پاس بکناں کہ بگوشاں کہ انسان واسطہ چی شریں؟ انسان اللہ تعالی پیدا کتا، اللہ تعالی بس رائٹس ہستیں کہ آ بگوشی کہ اے مردم حق چیاں۔ نی ہمے وڑا من چو گوشگا اتاں، اے گپ گوشگا وشاں، بلے وہدے تو اشانی توکا پترے و چارے ای کجام چیزانی واسطہ جنگ کنگا یاں، شریں، تو زانے کہ اشانی ہما کہ فل فاؤنڈیشن، اشانی کہ سسٹم کجام فاؤنڈیشن سرا یاں، آ فاؤنڈیشن کپی، تباہ و برباد بی۔ گڑا ہمے حسابا ما پدا وتی گپ نیمگا کائیں۔ وہدے کہ انسان ءَ آ گوشاں کہ انچو فریڈم، ہرچی کہ آ گوشی، ہرچی کہ آ فیل کن، آ ایکسپریس کت بکن، ایشی ءَ گوشاں فریڈم۔ گڑا ہمے وڑا اگاں یک انسانے بگوشی کہ انسان مردینے چونی ءَ، بلے آ گوشی کہ من فیلنگ پیدا کن کہ من پورا جنینے آں۔ شریں؟ اے چیزانی توکا آ ویسٹ تفرقہ کن کہ اگاں ترا، تو اگاں مثلاً پیدا بیتگے از مردینے، تو اگاں فیل بکنے تو جنینے ئے، گڑا تئی بایولوجیکل سیکس ایں، آ مثلاً مردینی ئے، تو ہمے وڑا جوڑ بیتگے، بلے تئی جینڈر ایکسپریشن ایں، آ دگہ چیزے، تو جنینی فیل کنے۔ وہدے تو اشی سرا عمل کنے، گڑا آ انگت دگہ چیزے، یعنی باز ٹرم اشاں جوڑ کتگاں، یعنی جینڈر اورینٹیشن، من نزان جینڈر ایکسپریشن، سیکشول اورینٹیشن، اے باز لبزاں اشاں جوڑ کتگاں۔ بلے اسلام توکا اے چیزاں توکا اے چیز چوشیں ٹرم جند نہیں، نہ اسلام ہستیں، نہ بلوچی زبان ہستیں، نہ عربی زبان ہستیں۔ اے عربی زبان ءَ یا کہ اسلام ءَ یا کہ بلوچانی کرا مئے ہستیں کہ یکے ہستیں فیلنگز، دومی ایکشن۔ من اگاں مردینے جوڑ بیتگاں، منا اے فیلنگز اگاں پیدا کاں، گڑا اے فیلنگز من نہ گوشاں کہ منی آئیڈینٹیٹی چی ایں۔ اے فیلنگز، فیلنگز آں، انچو منا دگہ فیلنگز کایاں، منا وسواس کایاں، منا فیلنگز کایاں۔ گڑا منی فیلنگز منی آئیڈینٹیٹی ءَ جوڑ نہ کناں، بلے اشانی کرا چی، اگاں ترا اے فیلنگز اتک، گڑا تئی آئیڈینٹیٹی جوڑ باں۔ منا انچیں لیبلے جنگ بی۔ بلے اسلام ءِ توکا چو نہ، اسلام ءِ توکا ترا فیلنگز کیت، فیلنگز ءِ سرا تئی ہچ ترا کنٹرول نیست، دانکہ تو عمل مہ کنے۔ و اے فیلنگز اگاں ما مثال اگاں بچارے، اے فیلنگز ہم، یعنی ایز اے مسلم ما اگاں اے گپ بجناں، اے فیلنگز ہم مردمانی نیمگا چہ و شیطانی نیمگا چہ یک وسواس آں۔ خاصتاً ہمے فیلنگزانی کہ تو گپا کنگے کہ یک مردینے پاد کئے گوشی کہ ما جنینی آں یا یک جنینے پاد کئے گوشی کہ ما مردینی آں، منا اے ڈولی فیلنگ بیگیں۔ اگاں ما ہمے چیزا بچارے، یعنی اسلام ءِ تہا یک مردمی اگاں اے چیز ءِ فیلنگ پیدا کے، ما اے گپ لوٹاں وضاحت بکناں اے گپ ءِ کہ فیلنگ ءِ آیگا گوں مردم گناہگار نہیں۔ مردم ہما ٹیما گناہگار بی وہدے کہ آ وتی ہمے فیلنگ ءِ سرا عمل کنتی۔ یعنی وتی فیلنگ ءَ رو ہمے کارا کہ منا اے فیل پیدا کے، اوکے، نی من رو کنانے۔ نی اے مردما جو استے گناہ پانگ بی۔ اور حقیقتاً، یعنی ما اسلام ءِ یک نظریہ ما ترا بگشاں گو، بازیں مردم ہمے گوشاں کہ بس خلاص اسلام ءَ اے مردم ءِ گنا نفرتی کہ چوشی عمل، مارا مردما گو نفرت نہیں، مارا اے عملا گو نفرتی۔ مردم مارا دوستے، مردم ما آئی شریہ لوٹے، آئی شریہ واسطہ ما آئی را گوشی کہ تو اے کارا مکن، اے کارا مکن کہ تئی واسطہ چے شرے، تئی واسطہ چے حرابے، مارا مئے ربا اللہ سبحانہ تعالی پیسرا چے گپ گوشتگاں۔ انی ما مثال ہمے قرآن توکا ما چست بکنی بچارے کہ قوم لوط ءِ بارے ءَ۔ قوم لوط یک ہنچیں قومے کہ تمامیں قوم کہ استی اللہ سبحانہ تعالی گوستگینان سزا داتا، عذاب بیتا اینی سرا، گیشتر عذاب کہ اتکا قوم لوط سرا اتکا۔ سئے عذاب ہوریگا یکے ٹیما، یکے ٹیما سئے عذاب۔ چی وجہ چی؟ نہ اشانی، یعنی چیشنتے مستریں مستریں گناہ چونی اشانی، خیر شرک ہم بیتا گو، بلے شرک کے گناہ اور اشانی مزنیں گناہ ہمے کار بیتا کہ یعنی ہرچی ہما وڑے فیلنگ اتکا شتا مردین پہ مردین گناہ وپت وابے کتا، گیشتر ہمے چیز بیتا نا۔ نی ما بچارے مارا اسلام ای چیز اجازت نہ داں۔ اسلام توکا دو چیزاں۔ آ دو چیز چی آں کہ اللہ سبحانہ و تعالی یعنی دو چیز بنائینتگا، یک مردے آدمی، یک جنے آدمی۔ تو برو قرآن چست کن، ترا ہر جاگہ کلی ہمے دوئیں چیز ملنا۔ یا ایھا الذین آمنوا انا خلقناکم من ذکر و انثی۔ یا کہ تو سورہ نساء چست کن، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا۔ یعنی اللہ سبحانہ و تعالی ہر جاگہ ذکر کتا مردین و جنین۔ ای سیمی نی تو ہرچ نامے دے، جینڈرے گوشے، سیکسے گوشے، شے تو ہرچ نامے بدے، ای چیز نیستی۔ اسلام تہا ایشی ہچ نیستی۔ انچو کہ تو مثال ادا تو کو یکی ایشی من فیلنگ پیدا کہ ویسٹ تو کو گوشنتے کہ ایشی فیلنگ پیدا کہ ای مردے آدما کہ ای جنین ایں، گڑا ما باید ایشی گڑا ایشی ریسپیکٹ بکنی، ایشی فیلنگ ایشی ہما وڑ بگوشے ما۔ آ توری ایکٹ بکاں مکاں، آ دگہ مسئلہ ہے نا۔ انی باندا یکے پاد کہ بگوشی کہ ما کچکی آں، منا فیلنگ پیدا کہ ما کچکی آں، ما گوشی اوکے تو کچکی ہلاس۔ باندا یکے پاد کہ گوشی کہ من فلانی آں، منا فلان بگو۔ ہر چکی ءَ انچو کہ تو پیسر ذکر تا، ہر یکی ءَ وڑ وڑیں فیلنگ کے۔ او پدا ہمے گپ تئی دپا، ہمے گپ سرا یک اسٹوری ءَ روچی ما وانگا تا، آرٹیکلی اخبار آتکگا کہ ہمدا ویسٹرن یک ملکی بیتا، ادا گونڈوی بیتا، اے گونڈو ءَ شتا لوگا گوشتا کہ ابا، ابا، من کچکی آں۔ کچکی آں، اگاں پشی آں، من یاد نہ ایں۔ او، من پشی آں، گڑا پت زہر گپتا، پتا جتا۔ پتا جتا شر۔ گڑا ہر یکی بی بی جنتی، گڑا آئی، یعنی، اگاں مذاق بیتی، او، مذاق نہ بیتا، یعنی فل سیریس بیتا۔ نی اشیا شتا اسکولا حال داتا کہ من ای وڑا، ای وڑا شتگاں، ای وڑا گوشتا وتی پت کرا، من پتا من جتا۔ اور باقاعدہ ٹیلیفون کتگی اسکولا، پدا پولیس اتکاں، چی اتکگاں، بابا، آ وتی مستر وتیں، ہرچی فیل کنتیں، تو کئے کہ ایشی ءَ گوشے کہ ایشی آئیں؟ ترا ہچ حق نیستیں تو کہ ایشی ءَ گوشے کہ تو اے وڑ نئے، اگاں آ مردم اے وڑ فیل کنگا، ما اے وڑ۔ و دگہ یک مسئلہ ایش توکا ہمیشیں، انی مثلاً یک مردمے ءَ گوں مزنیں مردمے ءَ، چکے نا، مزنیں مردمے ءَ گوں من کچکے آں مثلاً نا، اگاں تو بہ من، ترا منگی کچکے، گڑا تو آئی پاسپورٹ توکا چی لکھے؟ کچکے۔ جنڈر توکا چی لکھے؟ کچکے۔ آئیڈینٹی لوٹی، کچکے۔ او دومی اگاں ای باندا روچ یک جرمے بکن، کچک و سزا دیگ نہ باں، تو گڑا ایشی سزا نہ دیے۔ تو چہ جانوری چی ہے کیٹیگری؟ ہاؤ، اگاں تو وتی ہما قانونانی سرا انچو مثلاً اسٹرکٹ ہے، گڑا تو ای ہم بہ من کہ آ کچکی، گڑا آ باندر و جرمی کن تو سزا ہی مہ دے۔ یعنی ای یک انچی چیزی کہ ایشی پریکٹیکلی ای بیت نہ کن۔ و دومی انچو ما دیمترا، ایشی چہ دیمترا ما برویں، LGBT concept انچو ما گوشتگا نیستیں مئے کرا، بلوچانی کرا اسلام نیستیں۔ نی ایشی توکا، اسلام توکا بس ہمیں ہستیں، ای فیلنگز و عمل۔ ای ہمیں چیز بس ہستاں۔ انسان جند یا کہ مردینی نہ کہ جنینی۔ دگہ نیست مئے کرا سیمی جنڈر، چارمی، پنچمی جنڈر، ششمی جنڈر۔ بلے یک ای دوئیناں ما چتو چی نام دیں؟ یعنی چدو دیم اگاں ما ای بارہ ءَ گپ جنیں، فیلنگز انی بارہ ءَ ما گوشیں لوط ءِ قوم ءِ فیلنگز۔ او دومی اگاں ایکشن ءِ بارہ ءَ ما گپ جنیں، گڑا ما گوشیں لوط ءِ قوم ءِ عمل۔ ای دوئیں چیزانی سرا بایدیں تفرقہ کنگ بہ بی۔ پرچا کہ مسئلہ ایشیں، ما اگاں از اے مسلم ما ای چیز ءِ بارہ ءَ گپ بجنیں، گڑا مارا ہمے تہمت جنگ بی، شما ایشانی خلاف ءَ، مثلاً شما متعصب ءَ، شما کہ ملا و چونی بننا میں۔ ہاں، جی ہاں، کہ شما ایشانی سرا زہر ءَ، شما ایشان جنے، شما ایشان کشے، اے وڑیں ہچ چیز نیستیں۔ ما وہدی ایشی بارہ ءَ گپ جنیں، ما عمل ءِ بارہ ءَ گپ جنیں۔ پرچا کہ ما از اے مسلم، ما نہ منیں کہ انسان وہدی یک گناہے کن، آ گناہ انسانی آئیڈینٹیٹی جوڑ نہ بی۔ مردم وہدی یک چیزے کن، آ گناہی بی آئی دستا، گناہی سرزد بیتا، آئی آئیڈینٹیٹی جوڑ نہ ایں۔ خدا من گڑا کیا سزا دیو؟ جی ہو، بالکل۔ من تو کئی سزا دیو؟ گڑا باندا ما خوش بلکہ توبہ کن۔ ہو، واقعی۔ او مئے سرا اے المی کہ ما نصیحت بکنیں، نصیحت بکنیں۔ او ہمے وڑا ما گو، ما وہدی گپ جنیں، ما عمل سرا گپ جنیں، ما انسان سرا گپ نہ جنیں۔ انسان وتی ہما کہ احترام چیز ہستیں، وتی جاگہ ہیں۔ او ہمے ادا ما ہمے پوائنٹ ءَ ذکر کنگ لوٹاں کہ مئے چاگرد ءِ توکا نی یک دگہ چیزے اتکا کہ اگاں وہدی مردم یک گناہے کنگا ایں، گڑا مردم گوشاں کہ وزاں وتی گناہ کنگا ایں، منا چہ کار ایں؟ وتی مستر وتے، منا چہ کار ایں؟ من چیا سردردی بدیاں؟ منا کار نہیں، آ وتی قبرا وت وپسی نا، قبرا وت وپسی۔ بلے اے غلطیں چیزے، پرچا کہ اگاں وہدے من چپ باں، تو چپ بے، یک غلطیں کارے شنگ بی، پدا پوریں چاگرد توکا اے شنگ بی، پدا ایشی دارگ سک مشکل بی، و چاگرد تباہ و برباد باں ہمے چیزے سرا۔ او انچو کہ بنی اسرائیل ہما قصہ، بلکہ تو زانے کہ اللہ تعالیٰ گو اے عمل مکنے۔ جی ہو، اصحاب السبت، اللہ تعالیٰ گو اے عمل مکنے، بلے چی بیت؟ ایشانی توکا سے فرقہ بیتاں۔ یک فرقہ یا گو کہ یک فرقہ ہمے کار کو، گناہیں کار کو، دگہ فرقہ یا گناہ کار نہ کو، بلے چپ بیتاں، نہ گوشتی آیانی واسطہ کہ شما اے کارا مکنے۔ سیمی فرقہ چی کو؟ سیمی فرقہ کار نہ کو، بلے آیانی واسطہ گوشتی کہ شما اے کارا مکنے، اے گناہ ایں اے کار۔ نی ہمے دومی فرقہ والا کہ آیاں نہ کو، بلے چپ اتاں، آیاں گو کہ اشانی واسطہ شما چی اشاں نصیحت کنگا ئے؟ وہدی اللہ تعالیٰ اشاں تباہ و برباد کن، گڑا اشاں گو کہ سیمی فرقہ والا گو کہ یعنی معذرة الی ربکم ولعلهم ینتهون، کہ یعنی باندروش اللہ تعالیٰ مارا جست ما کن کہ شما چیا اے نصیحت نہ کتگاں؟ او بلکیں شر بہ باں نصیحتا چی مئے۔ گڑا عذاب کہ وہدی اللہ تعالیٰ را دا، سیں فرقہ ایں چہ دو فرقہ تباہ و برباد بیتاں، ہما مردماں کہ کتگا و ہما مردماں نہ کتگا بلے چپ اتاں۔ و ہما سیمی فرقہ کہ آیاں نصیحت کتگا، اللہ تعالیٰ ہمے رستگار کتاں۔ گڑا ادا ایشی توکا مورل آف the story چی؟ مورل آف the story ہمیشیں کہ مئے سرا المی کہ ما الامر بالمعروف بکنیں و النہی عن المنکر۔ وہدے ما گندیں ہرابیں کارے بیگا، مئے سرا المی، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث توکا فرمائنیت کہ ہر یکی شمئے توکا ہرابی گندی، گڑا وتی دست سرا بدلی بکن۔ اگاں آ کت کن، اگاں کت نہ کن، گڑا وتی دپ سرا، یعنی ہبرا چی آ گپا مچین بکن، یہ بدل بکن۔ اگاں ایشی ہم کت نہ کن، گڑا کم از کم وتی دل توکا ہراب بمنتی و ہمی کم، اضعافیں، کمزورتریں ایمان گڑا ہمیشیں۔ بلے مئے مسئلہ ہمشی، بازیں مردم اے کارا ہراب بھی نہ سمجھگایاں۔ جی ہاں۔ تو نی ذکر جی ہاں۔ بلی کنتی مسئلہ وہ نہیں۔ جی ہاں۔ یو شر کنگا ایں، آئی حق استے۔ یعنی ہرابے کارے حق تو آئی را دے گئے۔ جی ہاں، جی ہاں۔ و دومی ای لہتی مردم ای کارا نہ کناں، بلے گوشاں کہ ما سپورٹ کنیں۔ سپورٹ کنن تے سپورٹ کنن۔ گڑا اشی بارے اشانی مچیں چی، اشانی حکم چی کہ ہمیں مردم ای چیزے سپورٹ کناں۔ یعنی بچہ یک چیزے کہ ترا شریعت حرام کتا، وہ حرام ہے۔ تو پدا آئی ءَ حرام نہ سمجھے او بلے تو نہ کنگا آئی ءَ، بلے تو آئی ءَ گوشے آ شر کنگا ایں۔ یعنی انڈائریکٹلی تو آ کار ءَ شر سمجھگا ئے، ہما کار کہ اللہ سبحانہ وتعالی تئی واسطہ حرام کتا۔ گڑا تو ہم آئی ءِ گنا برابر حصہ ءَ ہور ئے گوں آئی ءِ گنا، اے گناہ ءِ توکا۔ او خیر، ایشی ءَ چہ ابید ما دگہ گپے کناں کہ تو ہمے مثال فیلنگ ءِ گپ جانا، مہلوک اے ہم گپا کن کہ مثال ایشی ءَ را اللہ ءَ چو کتا، ایشی ءَ میار پنے، اے اللہ ءَ چو کتا ایشی ءَ را۔ یعنی اللہ اکبر، اے سکی خطرناکیں و بیکاریں گپے۔ یعنی چی کنگا انڈائریکٹلی کہ اللہ ءَ ایشی ءَ را چوش کتا، ایشی غلطی نہ، غلطی نعوذ باللہ من ذالک کئی گے؟ اللہ گے۔ استغفر اللہ۔ ہستن چی مردم ما وت گوش داشتگاں، وہی گپ بھی بیتا آئینی گنا کہ اللہ سبحانہ وتعالی ایشی ءَ را چو کتا۔ اولی گپ ہمشی کہ اللہ سبحانہ وتعالی ایرا چو نہ کتا۔ اولی گپ ہمشی کہ اللہ سبحانہ وتعالی ایرا چو نہ کتا۔ جی ہاں۔ آئی وت وتارا چو کتا۔ انچو کہ تو پیسر ذکر کو، فیلنگ آئے۔ فیلنگ آئے ایک نیچرل چیز ہے، ہر چوڑی فیلنگ ہر ایک ہی اتکا نا، پدا آئی سرا عمل کرنا نا۔ یعنی آ عمل کنگ آ گوشگا کہ اللہ تعالی اے انچی مردمی جوڑ کتا، یعنی کجام حساب آ گوشگا اللہ تعالی اے وڑ جوڑ کتا، یعنی فیلنگ سے آئے، یعنی یا چی؟ اناں، عملی کرد مثال۔ عملی کرد۔ عملی کرد آئی ءَ گوشگا۔ فیلنگز آئے گو ہر یکے توکا فیلنگز کہنا وڑ وڑیں۔ آئی ءَ عملی کرد ءَ گوشگا۔ بلے اولی گپ ہمشی کہ آئی ءَ را اللہ سبحانہ وتعالی اختیار داتا۔ دنیا توکا، یعنی تو وت عقل ءَ وتی استعمال کا، تئی دیما یعنی آس اے و آپ اے و تو بدی چیزا گندگے ہرابی، یعنی تو رائے دور کنے آ چیزے توکا۔ تو دور نہ کنے، ترا اللہ ءَ عقلے داتا نا، و مئے شمئے دیما قرآن و شریعت مئے شمئے دیما ایر اے کہ چی چیز غلطی، چی چیز نا۔ و ہنچو کہ پیسرا تو ہم اے چیز ذکر کو کہ اللہ سبحانہ و تعالی طرفا چی اے امتحان آ، امتحان آ۔ اے آزمائش آ۔ جی ہاں۔ ہر یکی آزمائش چا یکی چی جدا آ۔ تئی آزمائش دگرے، منی آزمائش دگرے۔ اگا اے مردما اے وڑے فیلنگ پیدا کے، اے وڑے احساس پیدا کے، گڑا آئی ءِ واسطہ ہمے آئی ءِ امتحان ایں جی ہاں۔ کہ اے وڑی فیلنگ ءِ سرا آ چے ڈول ءَ رد عمل کن۔ آئی ءِ یعنی عمل چے بی نا۔ مثال ءَ اگا بالفرض من تئی گپ ءَ بمنم بی، چلو نعوذ باللہ اللہ سبحانہ و تعالی ایر چو کتا۔ گڑا اے و جسٹیفیکیشن نہ ایں نا کہ آئی کارا بکن۔ اناں، بلے یک برے ما بزانیں کہ اللہ تعالی آ وہدی اے گپا کناں کہ اللہ تعالی اے چو کتا، گڑا آئینی مطلب چی کہ نی وہدی اے عمل ءَ کنگا ایں اللہ تعالی اے کتا یا کہ فیلنگز پیدا کن؟ آ فیلنگز ہم گوشاں۔ آنی دیم مردم ءِ مراد چی؟ نی زانگ مراد چی؟ قصد چی ہے؟ جی ہاں۔ ہم اے قصد ہم بیت کن، آ قصد ہم بیت کن۔ بلے من یک جنرل گپے کنگے، اگر دوئیں قصد ہم اور بکناں۔ جی ہاں۔ جنرل گپے اور جنرل جوابی بھی بی نا کہ ایشی توکا چون ہے، یعنی آ گوشگیں کہ یعنی فیلنگز اللہ تعالی، فیلنگز انسان چونی ہے، فیلنگز ہم شہوت ہیں نا۔ شہوت ہیں۔ شہوت ہیں، اللہ تعالی گوشی زین للناس حب الشہوات من النساء والبنین، ہما سورۃ آل عمران توکا آیت ہیں کہ انسان واسطہ یہ شہوت انسان چما وش کنگ بیتگاں، چی واسطہ؟ تاکہ انسان اللہ تعالی بچکاسی۔ او ایشی توکا ہمیشی کہ وسواس و شیطان نیمگا چی اتکاں۔ یعنی مئے گوشگ مقصد اشیں کہ فیلنگز ہر کجا چی بیتیں۔ ہر کجا چی ہر کجا چی بیتیں، اللہ نیمگا چی بیتیں، یا کہ ہر کسی نیمگا چی بیتیں۔ مسئلہ ای نہیں، فیلنگز سے مسئلہ نہیں، پرچہ کہ انچو کہ ما گوشتگا لوط قوم فیلنگز چی اللہ تعالی انسانا حساب کتاب نگری، داں کہ آ عمل ءَ مکن۔ نی مسئلہ ای نہیں کہ کجا چی فیلنگز پیدا کن۔ مسئلہ ایشیں آ عمل ءَ کنگا ایں، و عمل کنوک کئیں؟ انسان جند ایں۔ اللہ تعالی انسان اختیار داتا کہ تو شریں راہ برو یا حرابیں راہ برو، اختیار داتگی، ہما عمل کنگے اختیار داتگی۔ یعنی گوش، اگاں اشانی مطلب اشیں کہ اللہ تعالی ای جوڑ کتا، یعنی اللہ تعالی ای مجبور کنگا ایں یا ای عمل کنگا، گڑا ای چیز غلط ایں۔ یعنی باندا یکی گوشی کہ یعنی اللہ سبحانہ وتعالی اگہ یکی توکا مثال شہوت باز مان کتا، او آئی سیر کت نہ کنگے گنجائش نے، ڈنا تری و گردی ہر یکی ریپا کا۔ گوشی منی غلطی نے، منا اللہ منی توکا شہوت مان کتا۔ ما یعنی گوشی جسٹیفیکیشن آئی ہے۔ یا یکی باندا پات کے گوشی کہ دزی کنگا شروع بی، گوشی من مجبوراں، من مال نے، من رزق نے، من روزگار نے، دزی کن تری۔ تو شے مشکل نے، اللہ شر غریب کتا، بلے دزی کا مسئلہ نے، آئی حق کی۔ تو یعنی تو یہ چیزاں قبول کنے؟ نہ کنے ہچ وڑا۔ و پدا ہمیں مردم، یہ گوشگے مردم شے ہمیں کہ سپورٹ کننتے، یعنی وت و نہ کنگا جی ہاں، جی ہاں۔ بلے دیگه یہ چیزاں سپورٹ کنا۔ ایشی سجنا چہ مزنے مثال ہمیں قوم لوط ہے، لوط علیہ الصلوۃ والسلام جنی۔ جی ہاں، بالکل ہاں۔ لوط علیہ الصلوۃ والسلام جن، یہ کار تو نہ بیتا۔ بلے آئی ءَ اے کار سپورٹ کتا۔ گڑا اللہ سبحانہ وتعالی آئی ءِ واسطہ ہم عذاب آؤ۔ جی ہاں۔ آئی بھی ہمیں عذاب چیرا آتک۔ واقعی۔ واقعی۔ نی انچو کہ ما پیسرا لبرلزم ءِ بارہ ءَ گپا اتیں نا، نی ایشی توکا مسئلہ چی؟ ایشی توکا مسئلہ ہمیش ایں کہ تو ہرچ کارے کنے اخلاقیات ءِ توکا، یعنی چوشیں چیزے نی ترا بگوشی کہ کجام چیز اخلاقی، کجام چیز اخلاقی نہ ایں۔ پرچا کہ مردم ءِ جند اخلاق ءَ وتیگا وت جوڑ کن۔ نی مردم ما زانی انچو کہ مردم انچو کہ خطا ءِ پتلاں یا کہ ہرچی اردو ءِ توکا انچو گوشاں، مردم ءِ دستا خطا سرزد بی و مردم ءِ توکا شہوات ہستیں، مردم ءِ توکا وسواس شیطان ہستیں۔ اگاں ما مردما ایر بکنیں، معیار بکنیں کہ کجام چیز ردیں، کجام چیز شریں، گڑا مردم ہری گو اپسی کن انچو بلوچ گوشاں۔ گڑا ایشی یک مثالے چی؟ ایشی یک مثال ایش ایں کہ سویڈن ءِ توکا من چو اشکتگا اخباران توکا، سویڈن ءِ توکا ہما یک یوتھ پارٹی ہستیں، شریں پولیٹیکل پارٹی، یوتھ پارٹی، نوجوانانی، ایشانی توکا ایشاں یک پروپوزلی گورنمنٹ ءَ داتا کہ شما انسسٹ و نیکروفیلیا لیگل بکنے۔ نی انسسٹ چیا گوشاں؟ انسسٹ ہمیشیا گوشاں کہ مردم، یعنی مردم، یعنی ایشی ءِ گوشگ ءَ ہم مردم ءِ جان پٹ پینجوراں، یعنی انچیں یک بلائیں چیزے۔ نی انسسٹ ہما چیز ءَ گوشاں کہ مردین چک وتی مات ءِ گوما، یعنی اے عمل ءَ بکن، او جنین چک وتی پت ءِ گوما اے عمل ءَ بکن۔ سوچ و گمان ءَ ڈنی میں۔ جی او بالکل، یعنی یک عاقلی مردمے، یک مردمے، یعنی انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، "ان لم تستح فافعل ما شئت۔" اگاں تو لج نہ کنے، گڑا تو ہرچی کنے بکن، کس ترا ہچ گوشت نہ کنے، یعنی تو لمٹ نبی، حیا جند پش نہ کپی، یعنی توبہ نعوذ باللہ۔ آیاں گوشتا انسسٹ یکے ہمے چیز، و دومی نیکروفیلیا۔ نیکروفیلیا چی؟ کہ مردگانی گوما ہمے عمل۔ یعنی اگاں مردگا گو او مسئلہ نہیں، یعنی گوشتی من میرا منی گوما یہ عملہ بکنے، گڑا مسئلہ نہیں، یہ عمل بایدیں جائز قرار دیگ بہ بی۔ یعنی ای دوئیں چیز لیگل کنگ بہ بن۔ و دنیگا گورنمنٹ ایکسپٹ نہ کتا، بلے منی گوشگ مقصد اشیں کہ مردم وہدے جی، انچو کہ ای عمل 1960s ءَ چہ پیسر کہ سیکشول ریولوشن ءَ چہ پیسر ویسٹ توکا ای چیز ہم عیب بیتگاں۔ یعنی یک مردین، حتی کہ یک مردین یک جنینے سیرا چی ابید، یعنی سیر مکاں اور، یعنی ای چیز عیبیں گپے بیتا، ای چیز کسا اش نہ کتا۔ انی ای چیز آئین کرا باقاعدہ قانونی حسابا قانونی۔ بیتا، حتی کہ بازارو جنینے ہم بیتا تو آ ہم اشانا شر نہ سرپد نہ بیتگاں یا شر نہ سمجھتگے، آ ہم عیب گوشتگے کہ ای چوشی کار مکاں بایدے۔ جی او بالکل، ہمے وڑا 1960s ءَ وہدے سیکشول ریولوشن ءَ چہ رند، وہدے ہمے پل، کہ ہمے، چی گوشاں، ہمے میڈیسن کہ چک آرگا چی اوشتارینی، یعنی کانٹراسپشن پلز، کانٹراسپشن پل آنا، نی ایشیا ہمے چیز وہدے آئین توکا آلریڈی ای چیز بیتا، انچو کہ ما گو لبرلزم 17 سینچری ءَ چہ بیتا، کم کم ءَ، کم کم ءَ 18 سینچری ءَ گیشتر بیتا، 19 سینچری ءَ گڑا آئی ءَ فل ای جاگہ، ای سوسائٹی سرا فل، یعنی یک حسابے ءَ تو بگو سوسائٹی فل گپتا لبرلزم ءِ آئیڈیاز۔ نی وہدے آیاں پیسرا چی کتا، پیسرا ویسٹ توکا چی بیتا، ویسٹ توکا نہ دنیا ءِ ہرچ کنڈا سیکس او ریپروڈکشن انچو کہ گوشاں چک ءِ آرگ او مورالٹی یک چیزی بیتا۔ یعنی آیاں گوشتا کہ مردم انسان وہدی سیکس کن، آ کجام مقصد ءَ کن؟ چک ءِ آرگ ءِ مقصد ءَ کن، ریپروڈکشن ءِ مقصد ءَ کنتے۔ او پدا ہمے حساب ءَ وہدی سیکس ریپروڈکشن ءِ توکا کہ گڑا ای یک مورالٹی ءِ یک حصہ ای، ای سین چیز جوڑ بیتگاں۔ و باید ای چیز جوڑ بہ باں۔ نی 1960s ءَ وہدے سیکسول ریولوشن ءَ چہ رند، ای چیز اشاں جدا جدا کتگاں، یعنی سیکس دگہ چیزی، چک ءِ آرگ دگہ چیزی، او پرچا کہ ای دوئیں جدا آں، یعنی چونکہ ای دوئیں جدا آں، گڑا ای مورالٹی حصہ نہ آں، من ہرچی کناں بکناں، منی سرا ہچ ذمہ داری نیستیں۔ یعنی ای گوشگ ءِ مقصد اشیں، ای پل ءَ ای چیز زیادہ مزید، ای چیز اشانی ہما کہ گول ءَ، یعنی ہمے کہ سیکشول انحرافات آں، گڑا ای آیاں زیادہ، زیادہ شنگ کتاں۔ نی گوشگ ءِ مقصد اشیں کہ وہدے انسان ءِ اگاں اخلاقیات لبرلزم بہ بی، یعنی انچیں یک ورلڈ ویو بہ بی، آئی اخلاقیات ءِ ہما فاؤنڈیشن لبرلزم بہ بی، آ کہ گوشی کہ انسان ہمینچو فریڈم دیگ بہ بی، انسان ہچ کچ و توت پہ مہ بی، انسان ہرچی کاں بکاں، گڑا آئی ءِ مشکل چی؟ یعنی آئی ءَ ہچ داروک نہ بی یک حسابے ءَ، پرچہ کہ انسان توکا ہرچ وڑیں فیلنگ کیت، و انسان ہرچی کت کاں، یعنی انسان وتارا ہرچی لیکت کاں، من کچکے آں، من گوکے آں، من ہرچی آں، من کس ہچ مگوشی، من ہرچی کناں بکناں۔ او ایشی مسئلہ ایشی، پدا ایشی نتائج چی آں؟ یعنی یک مردمی ءِ اگاں ورلڈ ویو، یعنی یک مردمی ءِ اخلاقیات، یعنی لبرلزم ءِ سرا ایر بہ بن، بیسڈ آن لبرلزم، او یک مردمی وہدے اے وڑیں عمل بکن، اے عمل ءِ نتیجہ چی بی؟ اے عمل ءِ نتیجہ مستریں ہما کہ نقصان ایں، آ سوسائٹی درہم برہم بی۔ چتو سوسائٹی درہم برہم بی؟ پرچا کہ اے عمل کہ مردین گو مردینا، جنین گو جنینا، یعنی اے یک ان نیچرل طریقہ اے۔ نیچرل طریقہ چی ایں؟ کہ مردین گو جنینا چک پیدا کنا، جائزیں۔ جائزیں کہ مرد گو جنا کہ جنین نکاح کنا، عقد توکا باں۔ پرچا کہ تو وہدے نکاح کنے، تئی سرا لہتی ذمہ داری دیگ بی کہ تو تئی مستر تو نہ، تو یلک کنے روئے، ہچ پدا تئی سرا ہچ ہما کہ کانسیکوئنسز نہ باں۔ تو وہدے عقد نکاح کو، یہ کوش توکا شرط و شروط آں، تو چتو طلاق دات کنے، چتو پدا ایگریمنٹ، یہ ایگریمنٹ یک باقاعدہ ایشی چتو تو پروشت کن، ایشی تو پروشے تئی ایشی سرا پدا ما کانسیکوئنسز چی باں۔ گڑا یہ یک ضروری چیزے کہ عقد نکاح بہ بی۔ نیچرل طریقہ ہمیشیں، جنین مردین ہور باں، پدا چک باں۔ چک ہمیشانی نیچرل چک آں، چکانی توکا دوستی پت مات دوئیں ہستاں، آیانی رودینگے واسطہ۔ پدا ناکو، تری، پیروک، یعنی فیملی پر وہدے فیملی تئی ہمینچو، ای گپ ہرچ عاقلی زان، تئی فیملی انچو مستر بی تو گیشتر طاقتور بے۔ صحیح؟ او ہمینچو تئی نیچرل فیملی بی، پدا اگاں منا یک نیچرل فیملی ہستے، مزنیں نیٹ ورکے، منی سوشل سرکل باز مزن ایں، منا باندا روچ سپورٹ ءِ ضرورت بی، انچو کہ ما شما زانیں، انسان یک سوشل کریچرے، سوشل اینیمل انچو کہ گوشاں، آئی ءِ ضرورت ایں کہ دگہ مردمانی گوما بہ بی، آئی ءِ کامیابی و آئی ءِ خوشی ہمے چیز ءِ توکا ایں۔ او دین مارا ہمے وڑا گوشی کہ نیچرل طریقہ ءَ انسان بہ بی، بایدیں جنین مردین، و پدا یہ سوشل سرکل مزن بی، منی سوشل سرکل مزن ایں، تئی سوشل سرکل مزن ایں، آئی ءِ مزن ایں، مئے درستانی مزن ایں، گڑا چی بی؟ سوسائٹی چیا چو جوڑ بی؟ فیملیز آں۔ It is a collection of families. وہدے منی فیملی کہ یونٹ کہ اسٹرانگ ایں، منی سوسائٹی ہوں اسٹرانگ بی، منی سوسائٹی کہ اسٹرانگ بی، گڑا منی قوم ترقی کا، کامیاب بی، منی قوم شریں بانداتی نیمگا روتیں۔ گڑا ایشی ءِ ضد چی، عکس چی؟ منی فیملی کمزور بہ بی سک۔ منی فیملی اگاں یک دو مردیناں، فار ایگزامپل، دو مردیناں، یہ گوشاں ما فیملی جوڑ کنیں، یہ چک پیدا کت نہ کناں، اولی گپ ایشیں کہ نسل دیما نہ رو۔ و انچو کہ تو زانے، مئے دین ءِ توکا ہستیں الکلیات الخمس، یعنی شریعت ءِ ہرچ حکمے ہستیں، آ ہمے پنچیں مقصدانی پدا روتیں، پنچیں مقاصدانی نیمگا رو۔ مقصد چی ہیں؟ حفظ الدین، حفظ العقل، حفظ النسل و حفظ المال و حفظ، پنچمی چی؟ حفظ، یکی ما گو نفس، دین، عقل، نسل، و پنچمی منا یاد پیدا نہیں، بلے المہم، یعنی ایشانی توکا یکی چی؟ حفظ النسل، نسل یا کہ نسب حفاظت کنگ بہ بی ایشی ءِ۔ وہدی کہ اگاں انسان چک نیاری، اگاں مثلاً من ترا مثالی دیاں نا، فرضی مثالی ترا دیاں، اگاں دنیا ءِ توکا درائیں مردم ہمے وڑ بیتاں، مردین گو مردین، جنین گو جنین، گڑا نسل چتو دیما رو؟ یعنی نوع بشری ہلاس بی، ہیومانٹی جند، ہیومن ہلاس باں رواں۔ یعنی ای چیز ایوکا دین خلاف نہیں، بلکہ انسانیت ہم خلاف ہیں۔ نی انچو کہ من گوشگا اتاں، وہدے کہ یک فیملی دو مردین چہ جوڑیں، ای چک پیدا کت نہ کناں، ای چی کناں؟ یا تو ای چکے اڈاپٹ کناں، شریں، ای چکے اڈاپٹ کناں، کجا، ہر کجا چی چکے اڈاپٹ کناں۔ گڑا وہدے چکا کہ اڈاپٹ کناں، لیٹس سے آ سے مردم باں فیملی توکا، شریں؟ یعنی ای مثال دو مردین بہ باں یا کہ دو جنین بہ باں، فیملی کنسسٹ آف دو مردین، دو جنین، چکی زیراں اڈاپٹ کناں، سے باں، شریں؟ نی چک، اولی گپ اشیں، ای چکا، یعنی چکے اگاں دو پتاں، صحیح؟ گڑا چکا پت، ہما مات ءِ ہما رحمت، ہما ایموشنل سائیڈ نہ رسی۔ انسان ءَ ایموشنل نیڈس ہستاں و لہتیں لاجیکل نیڈس ہستاں۔ لاجیکل نیڈس تو گوشے، یعنی شدتی بگوشے، ہما پت ءِ نیمگا چہ رسنتے، مات ءِ نیمگا چہ ایموشنل نیڈس رسنتے۔ ای اگہ انسان تاکہ یک بیلنس انڈیویجولی بہ بی، آئی ءَ ای دوئیں چیزانی ضرورت ہیں۔ وہدے اگہ دو مردین ءَ آئی ءِ ہما شدت ءِ نیمگ زیادہ بی، یعنی بیلنس نہ بی، شدت زیادہ ہیں، ایموشنل آئی ءِ سائیڈ کم بی۔ اگاں یہ دو، آئی ءِ پیرنٹس دو جنین آں، آئی ءِ ایموشنل سائیڈ زیادہ بی، آئی ءِ شدت ءِ نیمگ کم بی۔ باندا روچی مزن بی، یعنی زیادہ چانس ہمیش ہیں کہ آئی ءِ یعنی ای چیز باقاعدہ ریسرچ انت توکا اتکا کہ ہما کہ دو مردین یا دو جنین والا پیرنٹس آں، آنی چکانی سرا چی اثر آں؟ و باقاعدہ بلائیں یعنی نیگیٹو اثرات آں، آئی، یعنی یک حسابے چک سرا تو ظلم کنگا ہے۔ ای چک سرا تو ظلم کنگا ہے۔ و دومی سائیڈ ہم آنچو کہ گوشتگا، آئی ءَ ای فیملی سے انڈیویجول آ چی بس جوڑ ہیں۔ یعنی نا اشی ءَ ناکو آ، او دومی ما ہمے گپا زانیں، ویسٹ توکا چونا انچو، چونائی ءَ چک کم کاراں، او، چونائی ءَ چک کم کاراں، توری نیچرل طریقہ بی، چک کم کاراں، او آیانی فل کٹ آف ہیں، یک حسابے آ وتی پت ماتانی گوما انچو آیانی کمیونیکیشن نیستیں۔ تو آیاں بل وتی تریو ناکواں چی۔ بلے گپ اش انت، ایشی ءَ نا الکاپیں، یعنی ہمے چیزا پدا لوٹاں، مئے شمئے سرا اپلائی کننگو، خاص کر یعنی اے ملکانی توکا گوشے بس بچے دوئی اچے۔ ما اش نہ کتا۔ بزاں چک بس دو شر اں، گیشتر میارے، ای بس ہمیچو بباں۔ نمی تو گوشگے ویسٹ توکا حقیقتاً دو چے، بلکہ لہتے نمی یکے چکاں گو ہمے چیاں بس۔ و پدا آ یکے چک ہم وہدے کہ 18 سالے بی، ما 16 لہتے ملکا بلکہ منی حالا، 16 سالے کہ بی وتی مات و پتا یلہ داں و رو۔ ہچ کارا کار نداری، یا مات پت پیراں یا چوناں یا چی حالتے توکایاں، ہچ آیانا تعلق نہیں ای چیزے توکا۔ او اگا، انی تو ہمے گپا جنگے کہ مردین و مردین گو جنین گو جنین، منا یک قصہ یاد اتک، انچو، یوگانڈا تہا غالباً یک انچی قصہ بیتا کہ ہنچو لہتے مردم در اتکاں ہمے گپے جا کہ بی ما مردین گو مردینا سیر کنے، مارا اے حق دیگ بی بی یا جنینا گو جنینا سیر بکنے۔ گڑا گوشی ایشاں چتو کو یوگانڈا کہ مستر اتاں، ایشاں گپتاں جنین گو جنینا یک جیلیا مان کتاں، مردین گو مردینا یک جیلیا مان کتنت نا۔ گوشی، اوکے، من شمارا اجازت دیاں کہ شما سیر بکنے، وتی زندہ دیما بگوازینے، بلے تو جنین گو جنین من چکی بیارے پیش دارے، تو مردین گو مردین شما منا چکی بیارے پیش دارے، من شمارا آزاد کناں، یلہ دیاں، شما قانون ما پاس کناں۔ یعنی انچو کہ تو کہ یک نیچرل چیزے اللہ سبحانہ و تعالی تخلیق کتا کہ جنین گو وہدے کہ جائز طریقے مردے آدمے گو نہ اور بی و چک کاری نی جو استی فیملی و سوسائٹی ای چیز توکا دیما رو۔ و چاگرد نقص تو گپا جنگے، یکی تو ہمیں نسل نقصے، دومی مزنیں نقص یکی ہمشی کہ وڑ وڑی بیماری پیدا بی ای چیز توکا۔ یعنی مردین گو مردین گونا اگا وپت واب بکن، آئی را یعنی ایڈز وڑیں بیماری استاں، او لاتیں یعنی انچی بیماری استاں، ہنی خاصتاً ہنی انگا تو ہم اشکتا کہ مونکی پوکس یک بیماری شنگ بیتا۔ بازیں مردم اے بیماری ءِ بارہ ءَ نزاناں کہ بیماری چی یے، چون اتکا، چے ڈولے، اناں، او خاصتاً اے گپ ءَ چیر ہم دئیگا یاں۔ تو برو اے چیز ءِ بارہ ءَ ریسرچ بکا، ترا باز کم اے چیز ءِ بارہ ءَ آرٹیکل و چیز وغیرہ ملی۔ شی یک آئلینڈے ہستے، کناری نام آئلینڈے۔ ادا چون بیتا، ہر سالا ادا یک فیسٹیولے بی، یک مہرجانے بی، پارٹی تو بگو بی۔ آ ادا چون بی، درستیں مردے آدم کہ ہمے مردے آدم کہ مردین نا دوست داراں اور ہمے چیزا وتی خواہشا لوٹاں پورا بکناں، اے جزیرہ توکا، اے آئلینڈ توکا ہمے چیزے پارٹی بہ گئیں، حفلہ بہ گئیں، و ہمے سلے کار اے جزیرہ توکا بہ گئیں۔ وہدے کہ اے جزیرہ چے فیسٹیول ہلاس بیتن، در اتکگاں، وتی وتی ملکا شتگاں، گڑا ہر یکیا را، ہر یکے نے بازیں نا ہمے بیماری گون بیتا گو، مونکی پوکس ہے۔ تو ای یعنی ہما واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہے نا کہ وہدی کہ بے حیائی و ای ڈولی چیز فحشا عام بی و تو انچی بیماری قومانی توکا پیدا با کہ تو پیسرا یہ نام اش نہ کتگا۔ یعنی کجے ایشانی نہ علاج ہے، نہ چیزے، نہ وڑ پہمے، ای معاشرہ توکا ای نقص نے۔ اگہ ما بچارے ایشی شری سرا۔ جی او بالکل، اے نقص ایں۔ او انچو کہ ما گوشگا اتاں کہ وہدے یک فیملی کہ سے یا چار یا پنچ مردماں چہ مشتمل بہ بی، گڑا آ اگاں یک فیملی نا، یعنی باز فیملی اگاں انچو بہ باں، یعنی درائیں فیملی دو مردم یا سے مردم یا چار مردم چہ مشتمل بہ باں، وہدے فیملی ءِ جند تئی ویک ایں، کمزور ایں، تئی سوسائٹی ہم ویک بی۔ تئی سوسائٹی ویک بی، گڑا تئی سوسائٹی درہم برہم بی باقاعدہ، یعنی تاریخی اگاں ما بچاریں ہسٹوریکلی ہرچ قومے ءِ توکا فاحشہ، یعنی ڈیزائرز، اے چیز گیش بیتگاں، قوم برباد بیتگ۔ آ قوم ءِ ڈکلائن شروع بیتا۔ حقیقتے۔ یعنی ما اگاں قومانی، اگاں ما ہسٹوریکلی انتھروپولوجی ءِ توکا ما بچاریں، گڑا آ گوشاں کہ وہدے آ قومانی رائز اینڈ فالز ءَ چاراں، آ چاراں یک قوم پاد کایاں، یعنی یک قومی مائنورٹی قومے، اے سک اوپریس کنگ بی، و پدا اے ریزسٹ کن، اے پاد کیتیں جنگ کن وتی حقوقانی واسطہ، و پدا اے قوم چی بی، یعنی رائز کن، میچور بی، پدا میچور کہ وہدی بی، گڑا وہدی میچور بی، پدا رندا چی کن، وہدی کامیاب بی، نی اے وہدے زر چیز بی، زیادہ بی، زر بی، و مردم خوشحال بن، گڑا چی کناں اے؟ اے پدا لگژری ءِ نیمگا رواں، لگژری ءِ نیمگا رواں، ڈیزائر ءَ وتی پورا کنگا، وتی نفس ءِ خواہشاتانی پورا کنگا رواں۔ انچو کہ ما گندگا انی، یعنی افسوس ویسٹ ءِ توکا وتی خواہشانی پورا کنگ ءِ واسطہ من ہرچی فیل کناں، ہما چیزاں من کناں، من کس داروک مہ بی۔ وہدے اے چیز بی، گڑا قوم ڈکلائن کناں، قوم تباہ و برباد باں۔ تئی ہمے گپا گوں منا صلاح الدین ایوبی ءِ قولے یاد ات۔ صلاح الدین ایوبی چی شی؟ شی رحمہ اللہ تعالی کہ تو لوٹے کہ اگاں یک قومی ءَ شکست بدے کہ آ ہار بہ وا، آ قوم ءِ توکا بدکاری و فاحشہ عام بکن۔ آئی نوجوان نسل ءِ توکا بدکاری و فاحشہ عام بکن، تو آرام ءِ سرا آ قوم ءَ کہ استے جنے و جی ہو، کٹے تو آئی دے۔ جی ہو، بالکل۔ او ما ای گپا نہیں کہ لہتی مردم انی مئے گپا چہ چی سرپد بی کہ او ویسٹ ءِ شما خلاف ءَ، بلے آ شمارا چہ شتراں، یعنی اکنامکلی یا کہ کجام حساب ءَ شما کہ باز اخلاقیات ءِ گپا جنگا ءَ، بلے شما ہچ کامیاب نہ ئے۔ اصلا گپ اشیں کہ اخلاقیات دگہ چیزی، او کامیابی آن the technological level بہ بی، اکنامیکل لیول بہ بی، آ دگہ چیزی۔ صحیح؟ گڑا ما نہ گوشیں ویسٹ ءِ ہر چیز خراب ہے۔ کامیابی بے حیائی ءَ چہ و نہ کہ من بے حیائی بہ باں و منی قوم ءِ توکا کامیابی کے چو بیت کا؟ اناں، ایشی ءِ ہچ ریلیشن شپ خاصی نیست۔ من بے حیائی بہ باں، یعنی من نہ سمجھاں کہ ایشی توکا یک ریلیشن شپے ہستیں۔ بلے ما ہمے گپ ءَ کنگا اتاں کہ ویسٹ ءِ توکا شریں چیز ہم ہستیں۔ ما یعنی فار ایگزامپل ٹیکنالوجی ءَ بچاریں، یعنی آئی ءَ چی ما باز چیز سکت کنیں۔ او باز مردم چی، باز مردمانی ذہن ءِ توکا نی ہمے مسئلہ ایں، مردمانی حیال ءِ توکا اے چیز ہستیں کہ آ قوم چونکہ کامیاب آں و آ قوم ءِ یعنی morality based on, for example, liberalism ءِ سرا ایں۔ گڑا اگاں ما لوٹیں کامیاب بیں، گڑا مارا ہم ہمایانی اخلاقیات زیرگی آں۔ بلے ای گپ ءِ ہچ دلیل نیستیں کہ قوم چست باں، پدا میچورٹی ءَ رساں، پدا کپاں ڈکلائن باں۔ انچو کہ تو بچا، اسلام ءِ ہم گولڈن ایج بیتگا، اسلام ہم علم ءِ توکا سک دیما آیا یک زمانگی ءَ۔ و باقاعدہ اسلام ءِ کہ ہما کنٹریبیوشن اگاں مہ بیتی نا، مرچی روچ اے سائنس و ٹیکنالوجی ادا نہ رستگتاں۔ یعنی تو ایوکا الجبرا ءَ بچا، او یا کہ تو الخوارزمی ہمے کنٹریبیوشن کہ کتگا کہ مرچی روچ الگورزم گوشنتے۔ بائی the وے، الگورزم الخوارزمی نام ءَ چہ درتکا۔ الخوارزمی میتھمیٹیشنی بیتا۔ انگی زمانگا ہما کہ سسٹمانی توکا الگورزم مان کنگ باں، ای الخوارزمی ءَ دیما آورتگاں۔ یعنی تو بچا اگاں الخوارزمی ءِ کنٹریبیوشن مہ بیتی نا، گڑا مرچی روچ ای ٹیکنالوجی ما یوز کنگا نہ بیتگتیں۔ نی گوشگ ءِ مقصد اش انت کہ مسئلہ ہمشی اے چیزا بازیں مردم سرپد نہ آں۔ آ چی گوشاں کہ نا، ترقی ہمشاں کتا، سائنس ہمشاں دیما آرتا، انچو کہ بازیں جاگہ یک سیاستے کناں کہ انچو الخوارزمی تو ذکر کو کہ الگوریتم ہمشی آرتا، ہمشی نام سرا بیسڈ اے۔ ہمے وڑا جابر ابن الحیان، ابن حیان۔ فادر آف کیمسٹری گوشنت۔ جی ہاں۔ بلے ایشی نام ءَ گرا لیٹینائز کننت، گیبر گوشنت۔ جی ہاں۔ گیبر جو استی ایشی ءَ دیما آرت۔ تو پرچا اصل نام ءَ نہ گرے؟ پرچا کہ مسلمانی۔ ہمے واسطہ مارا ضروری کہ ما تاریخ ءِ بارہ ءَ بوانیں۔ و ہمے وڑا من گوشگا اتاں کہ قومانی انچو کہ اسلامی کہ گولڈن ایج بیتا، اسلام اتکا رائز ءَ، پدا اتکا گولڈن ایج بیتا، پدا آئی ءَ چہ رند انچو کہ ما گوشتگا، آ پدا وتی خواہشاتانی چیزانی رندا کپتگاں، آ پدا ڈکلائن بیتگاں۔ نی وہدے اسلام ہما ٹیما وتی راہ ءَ اتکا، آیا اسلام بے حیائی وجہ ءَ وتی راہ ءَ اتکا؟ اناں۔ دگہ قوم تو پیسرگیں قوماں بچار، ہما چائنیزاں، ایجپشناں، او اینشنٹ ایجپشناں، گریک بہ باں، یعنی وہدے آپ رائز ءَ اتکگاں، آن اکنامیکل لیول یا کہ ہرچ کجام لیولے ءَ، آ بے حیائی ءِ وجہ ءَ نیاتکگاں۔ صحیح؟ نی گڑا بے حیائی ءَ گوں لنک کنگ کہ آ کامیاباں، پرچا کہ آ بے حیایاں یا کہ آ باز لبرل آں، گڑا ای غلطیں کوریلیشن ایں۔ ای غلطیں کوریلیشن ایں۔ و دومی دگہ یک چیزے ہستیں، ما گندیں کہ مئے چاگرد توکا ویسٹ ءَ باز یعنی تعظیم کنگ کہ ویسٹ باز ترقی کتا، او ویسٹ ءَ ترقی کتا، ما مناں سائنٹیفک لیول ءَ، او ٹیکنالوجی لیول ءَ اوکے کتگی، بلے اخلاقیات لیول ءَ آ مارا چہ سک پشتایاں۔ او ایشی دلیل چی؟ یعنی باز رندا مئے کرا مئے چاگردانی توکا انگریز وہدی اتکگاں، ایشاں مارا دیتا کہ ما وتی فیملیانی گوما چتو کلوز ایں، و ما چتو زندگی کنگا یا باقاعدہ امپریس بیتگاں کہ شما چتو، یعنی شما باز گل ئے، شما ہور ئے، و مئے کرا آ ہما چیزے محسوس، احساس، یعنی چی گوشاں، چی گوشنتے؟ یعنی آ چیزے کمتریا فیل کنگا یاں کہ مئے توکا ای چیز نیستیں، ما ایوکا زندگی گوازینگا ایں، ما ڈپریسڈ ایں۔ اے ہم یک دگہ یک ڈسکشنے، ڈپریشن چیا گوشاں، ڈپریشن آیا یک بیماری انا، اے نوکیں ٹرم ایشاں ایجاد کتا، بلے گوشے مقصد ایشیں کہ آیانی زندگی باز مزریبل ایں، یعنی اخلاقی یا سوشل لیول ءَ۔ نی مئے توکا متاسفانہ ای ہمیں مسئلہ ہستیں کہ وہدی برٹش کہ ادا کالونیلزم ہستا، ایشاں وتی ایشانی جند و در اتک، بلے مئے مائنڈ دنیگا ایشانی کالونی۔ یعنی مئے مائنڈ دنیگا ہمان چی اٹیچ ایں، آ ہر چیزی کہ وائٹ مین، اسپیتی مردین کاں، گڑا آ چیز لازم شر ایں۔ اگاں آ ٹیکنالوجی ءِ توکا دیما ایں، گڑا اگاں آ اخلاقیات ءِ سرا ہم ہبر بکن، آئی گپ راست ایں کہ چونکہ آ دگہ فیلڈانی توکا کامیاب آں، گڑا آ درائیں فیلڈانی توکا کامیاب المی بہ باں۔ لازم نہ ایں۔ من بیت کن یک قومی یک فیلڈی توکا کامیاب ایں، دگہ فیلڈی توکا بلکہ آ ناکام ایں۔ نی گڑا گوشگ ءِ مقصد منی ہمیش ایں کہ اگاں ما بلوچانی توکا ہم بچاریں، بلوچ ءِ دود و ربیدگانی توکا، بلوچ ءِ کلچر ءِ ثقافت ءِ توکا اے چیز عیب آں، یعنی اے چیز عیب آں، ایکسپٹیبل نہ آں۔ و مارا انچو کہ تو زانے بلوچانی ضرورت ایں ما جہد بکنیں وتی قوم ءِ سرا، و تاکہ ما کامیاب بہ بیں۔ انچو کہ تو زانے انی ما انٹرنیشنل لیول ءَ باز کمزور ایں۔ مارا ہمینچو ضرورت ایں، ما ہرچ کارے کہ مارا طاقتور کن از قوم، ما ہما کارا بکنیں۔ انچو کہ ما گوشتگا ای کار سوسائٹیزاں یا قوماں تباہ و برباد کن، باید ایں ایشی دیما ما بداریں۔ او ایشی دیمے دارگے مطلب اے نہیں، اگاں یک مردمی ای کارا کن ما آئی برویں بجنیں، برپینیں، اناں، ما ای عمل خلاف ببیں۔ او ہرچ مردمی ای کارا کن، ما آئی نصیحت بکنیں وشیں وڑیا۔ و دومی ادا دگہ یک گپے ہستیں، ما اے گپ ءَ انکار نہ کنیں کہ اے وڑیں فیلنگز انسان توکا بیت کن، کجام بھی وجہ ءَ انسان توکا بیت کن۔ و دومی چونیں ڈاکٹر ہم و سائنسدان ہم ہمیں گپا جنا کہ ما وجہ ءَ نزانیں کہ مردم توکا چی وجہ ایں کہ اے ڈولیں فیلنگ کیت۔ جی ہاں۔ او ہرچ مردم یا کہ اے وڑیں فیلنگز ہستیں، بایدیں آ کہ کایاں مئے کرا اے چیز ءِ اظہار کن، ما آیاں یعنی آیانی سرا جاک مکنیں یا کہ آیاں مجنیں، توری مئے برات بہ باں، یعنی توری مئے نزیکی مردم بہ باں، بایدیں ما آیانی اے اسٹرگل ءَ سرپد بہ بیں۔ او ما آیاں اے نصیحت ءَ بکنیں کہ تئی توکا فیلنگز اتک کناں، ہرچ مردم ءِ توکا خواہشات اتک کن۔ یعنی ایشی مثال اگاں من تئی واسطہ آسان ترے بکناں، یک ڈاکٹر گوں مریض والا تعلقی بہ بی کہ یک مریضے کئیت ڈاکٹر گوشی کہ ما چو چو بیماراں یا چو یا بلکہ منا کینسرے، نی ڈاکٹر نندی آئی عقل نہ در جی کینسر تو پرچا اے وارت تو پرچا چو کتا۔ آئی ءَ یک وشی وڑیا سرپدی دا کہ نی تو چی چی بکن، چی چی چیزا پرہیز بکن، اے گولیاں ور، اے درماناں ور کہ تو اے بیماری توکا چے در بیائے او شتر بہ بئے۔ جی ہو، ما انچو کہ گوشگا اتاں کہ اگاں یک مردمے کہ چوشیں مارا اے گپاں گوشی، ما آئی ءَ اولی گپ اشی، ما آئی ءَ سر ایمپتھی مئے توکا بہ بی، ما آئی ءَ سرپد بہ بیں آ مردماں کہ آئی ءَ وتی دستاں نہیں، وتی کنٹرول ءَ نہیں، بلکہ گڑا ما آئی ءَ ہمے نصیحت ءَ بکنیں کہ اے چیز اے فیلنگز ترا است، مسئلہ ہی نہیں۔ بلے اگا یک مردمے آئیا ہستے مئے چاگرد توکا، اگا جنت یا ہبرے داں یا کشیتے، آ فرد غلطانے۔ آئی توکا تو پوریں قوم تو غلطان کت نہ کنے، تو یک مذہبے تو غلطان کت نہ کنے، اے چیزے توکا۔ اے ہم مئے شمئے سوچے توکا باید اے گپ بہ بی کہ پرچا مئے کر سوسائٹی انچوشے کہ یک مردمے یک کارے کاں، ما لیبل درستاں جنیں کہ شما درو انچوشے۔ ای بایدے ای لیبلنگ جو استے فرد سرا بہ بی کہ اے فرد غلطی کتا، اے فرد گناہگار۔ یعنی یک فیملی توکا تو یک غلطی کتا، بیت کم وتی پورے فیملی ءَ سزا بدیاں؟ اناں۔ نی ہمے وڑا من گوشگا اتاں، آیاں سرپد بہ بیں آیاں، و آیاں بگوشیں کہ تو ای فیلنگز ترا ہستاں، تو ایشانی کہ وہدے ایشانی خلاف ءَ روئے تو باقاعدہ یعنی جہاد یک حسابے تو کنگا ئے۔ اجر و ثواب رسی شی۔ اجر و ثواب ترا رسی کہ اے عمل ءَ تو نہ کنگا ئے۔ تئی درجات برز باں۔ برز رواں، جی ہو، بالکل۔ تئی گناہ معاف باں۔ جی ہو۔ یعنی داں کہ آ عمل ءَ نہ کن تو آئی ءَ یعنی آئی سرا ہچ وڑیں نہ آئی ءَ تو لیبل کت کنے، نہ چیزی، یعنی او دومی گپ اش کہ آئی ءَ وہدی فیلنگز کائیں تو آئی ءَ مگو تو آئی ءَ لیبل مکن۔ پرچہ کہ انچو کہ ما پیسرا گوشتگا مئے کرا اسلام ءِ توکا چی فیلنگز جدا آں، چہ انسان ءِ آئیڈینٹیٹی جوڑ نہ باں، فیلنگز آئیڈینٹیٹی جوڑ نہ بی۔ نی ما آئی ءَ سر و سوج بکنیں و آئی ءَ ہمے گپاں آئی ءِ دیما بکنیں۔ دومی ایشیں کہ باقاعدہ یک مردمے ہستیں، ایشی ءِ یک ویب سائٹے ہستیں، straightstruggle.com۔ ای انچیں، ای مردینی بچکی بیتا کسانی ءَ، یوسف سلام نام نے۔ ایشی ءِ ویب سائٹے اڈ کتا، ہما مسلم کہ ای چیزے اسٹرگل کنگا ایں، ہمایانی سپورٹ گروپے۔ ای پرچا کہ ایشی جند ہم ای انچیں فیلنگ بیتا کسانی ءَ ایشی ءَ۔ ایشی ءَ اسٹرگل کتا باز اینگو آنگو، پدا ایشی ءَ وتی قصہ ہم لکھتا ایشی وتی ویب سائٹ ءَ کہ من چتو اسٹرگل کتا و پدا پہ چتو ایشی اسٹرگل خلاف شتگا، من زانتا پرچا ای دین ءِ توکا جائز نہیں، و من ایشی خلاف شتگا وتی فیلنگز آنی۔ او تو یک حسابے بچارے اسلام ءِ توکا تو اگاں وتی فیلنگز آنی خلاف بروئے، تی نفس ءِ ہما خرابیں فیلنگز آنی خلاف بروئے، ترا اجر و ثواب رسی، انچو کہ اللہ تعالی گوشی، "واما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔" گڑا آ گوشی کہ ما وتی فیلنگز آنی خلاف شتگاں و پدا ما باقاعدہ سیر ہم کتا و من چک ہستیں الحمدللہ، بلے آ گوشی کہ منا اے فیلنگز انگتا کمو کمو منی دلا کایاں، بلے ما اشاں اگنور کناں و من وتی زندگی ءَ گوازینگا آں، ہمے امیدا کہ منا ثواب رسگا ایں، من وتی اشانی خلاف ءَ روگا آں، وتی خواہشاتانی۔ یعنی گوشگ ءِ مقصد اشیں، یک مردمے اگاں اے فیلنگز کایاں، اے زندگی ہلاس نہ ایں۔ او دومی گپ، تو وتی اشاں آئیڈینٹیٹی جوڑ مکن کہ اے منی آئیڈینٹیٹی خلاص۔ تو ہمے وڑا اشاں سرپد بی کہ اے وسواس، اے فیلنگز آں، ہرچ وڑیں فیلنگز انسان ءَ کایاں، بلے ہمشہ مردم اشانی سرا عمل مکن۔ و دومی، باقاعدہ یعنی ویسٹ ءِ توکا یک فل، یک انچیں یک ایجنڈا ایشاں بیتا کہ اے چیزا ورلڈ وائڈ مردماں شنگ بکناں، مردم اے چیزا ایکسپٹ بکناں۔ یک کتابے لکھتا، دو آتھر بیتگاں، ایشاں کتابے لکھتا آفٹر the بال، آفٹر the بال، بال یعنی ہمے کرا، بول۔ نی ایشانی توکا، ایشاں ای کتاب توکا باقاعدہ لکھتا کہ چی چی طریقہ آں کہ ما ایشی ءَ ورلڈ وائڈ شنگ بکنیں، مردم ایشی ءَ ایکسپٹ بکناں۔ بازیں ٹیکنیک ایشاں داتا کہ ایشاں ما مردماں ما انچو سینسٹائز بکنیں کہ مردم پہ آخری ءَ ایشی ءَ پدا ایکسپٹ بکناں، یعنی انچو کہ انی ہما ایشانی ہما کہ جنڈی شنگ کنگ بیگا ایں۔ شریں کہ ہرچ گونڈوانی کارٹونانی توکا ہم ہستیں مرچاں ایں۔ او ای گپا ما انچو مردمانی دپا عام بکنی کہ آخری ءَ پدا مردم ایشی ءَ چہ، یعنی ایشی ءَ مجبور بباں، نارملائز بباں، یعنی ڈیسینسٹائز بباں ایشی ءَ چہ۔ بازیں ٹیکنیکی کتاب توکا لکھتا کہ چتو ما ایشی ءَ شنگ بکنی و چتو مردمانی کرا یک عادی چیزی بہ بی۔ نی مارا المی کہ ما اے چیز ءَ، پرچا کہ مئے دین خلاف ایں، او ما زانیں کہ ایشی خطرہ چیاں، کہ ای چتو سوسائٹی ءَ تباہ و برباد کت کن و بیماری شنگ کت کن، گڑا مئے سرا المی کہ ما ای چیز ءِ بارہ ءَ انسان، مردم آگاہی بدیں۔ لہتیں مردم باقاعدہ ای چیز ءَ سپورٹ ءَ کن، ایشی خطرہ ءَ نزان۔ مارا ای خطرہ مردماں سرپدی دیگی او ایشی خطرہ مردماں مارا گوشگی آں، نصیحت کنگی آں مردم۔ نی ہمے وڑا اگاں ما بچارے اسلام ءِ تہا، یعنی گپا اگاں ما اختتام ءِ توکا بیاراں، اسلام ہم ہمے چیز ءِ، یعنی مارا حکما داں کہ لا تقربوا الزنا، زنا ءِ نزیکا ہم مرو تو۔ کنگ و دیرے گپے، نزیکا ہم۔ یعنی تئی گوشگ ءِ مقصد اشیں، مردین مردین، جنین جنین ءِ گپ و دیرے گپے۔ دیرے گپے۔ یعنی اللہ تعالی گوشی جنین و مردین ہم، آیاں و اجازت نیستیں۔ اگا عقد توکا نیا، نکاح توکا نیا، آیاں ہم اجازت نیستیں کہ یک دومی کے گنا وپت واب بکنا، الا کہ ہما کہ عقد توکا آیاں۔ یعنی تئی گوشگ ءِ مقصد اشیں کہ ہما جنسی تعلقات جائزاں کہ مردین و جنین ءِ درمیان ءَ بباں و آہوں یک ویلڈ عقد توکا بباں۔ آئی ءَ چہ ابید دگہ ہر جنسی تعلقات جائز نہ، مردین مردین، جنین جنین، مردین گو جنین، انسان، مردین گو جانور، انسان گو جانور، ای ہچ جائز نہ۔ ہچ جائز نہ، بالکل۔ او اولی چیز یعنی قرآن توکا ما گندے کہ مارا حکم دیگ بی، اولی مردے آدما کہ استے حکم دیگ بی کہ وتی چما جال بکنے۔ وقل للمؤمنین یغضوا من ابصارہم۔ یعنی وتی چما جہل بکنے۔ یعنی اگا یک مردمی توکا اے ڈولے فیلنگ وغیرہ چیز استاں، ہر یک کی مثال عام مردے آدمی ہم بی بی، اگا یک جنے آدمی گندی کہ دیما چی پیداکیں یا جنے آدمی آ گندی، آئی توکا لازم انچی بلکہ ڈیزائر لازم نہیں، بلے ہست چی مردم کہ آئی توکا ڈیزائر پیدا بی۔ انچو کہ تو ذکر کتگا کہ ڈیزائر پیدا بیگ اشی توکا گناہ نہیں، خرابی نہیں۔ وتی ڈیزائرانی سرا عمل کنگ کہ استے، ای صحیح نہیں۔ و اسلام دائما انچو کہ پیسرا یک نقصان من تو ہمیں ذکر کو کہ نسل دیما نہ رو۔ اور اسلام دائما صلہ رحمی ءِ جو استے حکمہ داں، اشی سرا گیشتر زور جاں، چی ابرا واسطہ؟ چیا اے چیز ءِ سرا گیشتر زور جاں؟ تاکہ یک سوسائٹی قائم بہ بی، یک معاشرہ، یک چاگردے قائم بہ بی، آ چاگردے توکا تو ماشاءاللہ درستی چیز ذکر کتا کہ چی چی چیز ضرورت ہے۔ یعنی انی کہ یک مردین گو مردینا یا کہ جنین گو جنینا اے کارا بکاں، چاگرد قائم نہ بی۔ چاگرد وتی یک جاگہ ءَ اوشتاتہ یا بلکہ آ چاگرد ہلاس بی، بلکہ ہمے چیا کہ تے سر بیتے۔ نی اے LGBTQ کہ یک فتنہ ایں، اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے فتنہ ءَ چہ بہ بچارینی، مئے آؤکیں نسل ءَ اے فتنہ ءَ چہ بہ بچارینی۔ اور مئے اے گپ ما ہمے لوٹی کہ ہرچ مردماں سر بہ باں، اللہ ءِ کرا دعا کنیں ما اے چیز توکا کہ ہرچ مردماں مئے اے گپ سر بہ باں کہ ایشی ہرابی چی یا نقص چی اے، دینی نقص چی اے۔ دین اسلام مارا اے چیز ءِ اجازت نہ داں کہ ما کہ استے اے چیز ءَ شر بہ سمجھے و ایشی ءَ سپورٹ بکنے یا چی بکنے، اناں۔ پرچا کہ ہمے وڑا تئی گپ دپا ایں، صلہ رحمی ءِ گپ تو کتگا، یعنی اسلام ءِ at the end of the day، اسلام ءِ مقصد ہمیشیں نوع بشری ءِ حفاظت بکن، سوسائٹی ءِ حفاظت بکن۔ ہمے واسطہ اللہ تعالی صلہ رحمی ءِ سرا باز ایمفسس داں۔ او ہر یکے کہ صلہ رحمی نہ کن، آئی ءِ باقاعدہ ہما بلائیں گناہانی توکا شمار بی۔ او اللہ تعالی قرآن توکا انچو گوشی، یعنی محرمیں جنسی تعلقات نی سرا باز منع کنگ بیتگاں۔ ای درستانی وجہ چی؟ انسان، انسانیت و نوع بشری حفاظت، چاگرد حفاظت، انسان یک وشیں زندی، ای زندگی سرا بگوازینی۔ ای درستیں چیزانی مقصد ہمیش ایں۔ نی ما بچارے ہمے چیزاں کہ اللہ سبحانہ تعالی مارا منع کتگاں، و اگاں یک مردمے ہمے کارانی توکا ایں و ہمے کارا کنگا ایں، ہمے قوم لوط والا عملا، باید سمجھائینگ بہ بی، نصیحت کنگ بہ بی۔ و اے نہیں کہ تو گوشے کہ یکے کہ قوم لوط کارا لگتا و پدا واپس نیاتکا، انچیں مردم ہست کہ آش، انچو کہ یک مثالے تو ہم ذکر کو، ہمے یوسف نامیں مردمے، خیر، آئی توکا تو فیلنگ آئی ذکر کو، بلے انچیں مردم ہستی کہ آ اے چیزے توکا پترتگاں مکمل پورا، بلے اللہ سبحانہ و تعالی جو استے آئینی دل توکا اے چیز مان کتا و آیاں پدا وتی اے عمل یلہ داتا۔ یلہ داتگی و پدا باقاعدہ آیاں یعنی علاج کتا و پدا صحیح بیتگاں۔ فیملی سیر کتگے، سانگ کتگے، چک آرتگے و یک شری وڑی وتی زند گوازینتگے۔ نی آ مردم جنگ مبی، کشگ مبی، ہبر دیگ مہ بی یا نصیحت کنگ بہ بی، واز کنگ بہ بی، چہ مئے شمئے دست کجا تک رسی کہ ما آ مردماں واز و نصیحت بکنیں، گوشگ بہ بی، کسی گٹ گرگ نہ بی اے چیزے تو۔ پدا ہما دعائیں کہ اللہ سبحانہ تعالی مئے اے گپاں یک شریں وڑیا مردماں تک سر بکن، وتی تو رحمتا چے و مئے اے عملا، اے جہدا اللہ گیشتر توفیق بداں۔ کہ اللہ سبحانہ تعالی وتی بارگاہ ءَ اے مئے نندگ ءَ قبول بکن اور اللہ سبحانہ تعالی مارا، شمارا، مئے آؤکیں نسل ءَ اے ڈولیں فتنہ، بلکہ ہرچ فتنہ ءَ چہ اللہ سبحانہ تعالی برکینی۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔